میرگند، نبشتہ کار سید ہاشمی۔ دومی بار۔ 12 ءُ 2 14 ءُ دگہ 2، اے بوتنت 16 ءُ راستی گوشنت کہ ماہ 16 وش نہ انت۔ نزاناں پرچا۔ چونائیگا اے واں ہما کوہنیں شکپال ءِ زمانگ ءِ درشتگیں ہارتانی پتکینکے کہ تنیگا مردم ءِ ترس ءُ بیم ءِ زانگ ءِ گونچان ءِ بنا کپتگ۔ گوستگیں زمانگ، شکپال ءِ زمانگ، چہ زمانگ ءُ چہ آئی ءَ گوزگ، زاناں انوں آ زمانگ گوستگ ءُ شتگ؟ اناں، نہ گوستگ ءُ بلکیں ہچبر نہ گوزیت۔ دانکہ مردم ماں اے سرزمین ءَ وتی سار ءُ ہوش ءَ کپتگ، ہمے شکپال ءِ زمانگ ءِ تہا انت۔ ءُ دانکہ ہست انت، اے شکپال آئی ءِ ہمراہ انت۔ آ دگہ گپے کہ ہر نوکیں دور ءُ باریگے ءَ چو کہ گد ءُ پچ ءُ لوگ ءُ جاگہ ءُ نند ءُ پادا ءِ مٹ ءُ بدل بیوکیں جاوراں اے شکپال ہم وتی چادر ءَ رجان کنت۔ مرچیگیں گوں استاراں گورامباز کنوکیں مردم انگت ہم چو کہ وتی جان دریں پت ءُ پیرکاں پہ ہر کاری ءِ بنگیج ءَ داں روچ ءِ مروچی سال، ماہ، روچ ءُ ادار ءُ دمانانی گیش ءُ گیوار ءِ اوستا کنت۔ آ دگہ گپے کہ باز مردم اے گپ ءَ پہ وت منیت ءُ باز دگہ مردم نہ منیت کہ منوک ءَ کوش پر نہ انت۔ ما ہم گوں وت یک انچیں شکپالی جیڑہے بنگیج کتگ۔ بلوچ گوشیت کہ ماہ ءِ 16 وش نہ انت۔ چونائیگا دگہ راج ہم اے رنگیں شکپال ءَ گوں بلوچاں ہمراہ انت۔ بلکیں دستے پر انتش، بلے ادا مئے گپ دیم گوں وت انت۔ گپ چے بوت؟ ہاں، بلوچ گوشیت، ماہ ءِ 16 وش نہ انت۔ اے گپ ءَ ما زانت نہ کنیں کہ پرچا۔ انگت چد ءُ گیشتر گوں ہمے 16 ءَ شمبے ءَ ہم ہمراہ کننت، گڑا و پہک شومی گوشنت۔ میر حمل کلمتی ءِ لچہ ءَ بچار کہ چون بنگیج کنگ بوتگ کہ ہمے بنگیج ءِ شمبے ءُ 16 ءِ یکجاہ بیگ ءَ حمل ءِ سر ءِ گاری ءِ مستریں بند ءُ نیمون زاننت۔ شمبے ءُ 16 سرمشود براتانی گوہار۔ شمبے پہ براتاں شوم انت ءُ 16 پہ پتاں۔ پدا ہمے رہبند ءَ گوشیت، شمبے ءِ روچ ءَ حمل ءَ شاگے نول کتگ۔ پہ اے گپ ءَ روزگار برگ نہ لوٹی۔ چہ حمل ءَ پیسر گوں بلوچاں اے شمبے ءُ 16 ءِ گالانی سیادی چی انت؟ پرچا کہ گڑا گپ وتی سرا پہ دگہ راہے کشیت، بلے حمل ءِ سر ءِ بیگواہی ءَ گوں ہمے شمبے ءُ 16 ءَ ہمگرنچ کننت۔ منی وتی جند ءَ اے لچہ ءِ ہمے وشتواریں گال باز دوست بنت کہ شمبے ءُ 16 پدا شاگ، ہر سہیں گال گوں شیرکنیں شین ءِ آب ءَ بنگیج بنت کہ من لچہ ءَ دگہ زیمرے پیداگش کرتگ۔ ہمے سئیں بنداں گوں من پدا بوان ءُ بچار کہ چتوریں شیرکنیں زیمرے چہ تئی جند ءِ دپا در کیت۔ شمبے ءُ 16 سرمشود براتانی گوہار۔ شمبے پہ براتاں شوم انت ءُ 16 پہ پتاں۔ شمبے ءِ روچ ءَ حمل ءَ شاگے نول کتگ۔ چوش من زاناں کہ اے سئیں بندانی پیشرد یک نہ انت، بلے اے جتائیں بنگپے کہ ادا دست جنگ نہ بیت۔ من انگت ہم سماہ نیاں کہ تہنا گوں شمبے ءُ 16 ءُ شاگ ءَ دلگوشاں۔ ادا دگہ دو گال ہم است کہ گوں ہمے وش زیمریں شین ءَ بنگیج بنت کہ یکے شود انت ءُ دومی شوم۔ نہ کنے کہ ہمے شومیں گال ءِ جند ءَ شمبے ءُ 16 شوم کرتگ انت کہ وت ہم گوں شین ءَ بنگیج بیت۔ چہ وشنامیں شمبے ءِ نگبہتی ءَ من دلجم آں۔ شمبے اگاں شوم بوتیں، گڑا ہچ مکہیں مات ءَ پہ وتی چمروک ءُ دیدگ ءَ شات نہ کرتگ ات۔ گوں ما شمبے نامیں مردم سک باز انت، بلے یک مردمے ءَ پہ روچے روزگارے اے زنگ نہ جتگ کہ منی پلان کار پمیشکا بیران بوتگ کہ شمبے ءِ دستی مان بوتگ، یا کہ پلانی ءِ پت، مات یا برات ءُ گوارے چمیشکا مرتگ کہ آیاں وتی چک ءِ نام شمبے کرتگ۔ اگاں مردم چہ 16 ءَ ترسنت، بلے چہ شمبے ءَ کس نہ ترسی۔ نی مارا ابید چہ شمبے ءِ نگبہتی ءِ منگ ءَ دگہ راہے نیست کہ شمبے ہچ رنگ ءَ شوم نہ انت۔ آ دگہ گپے کہ گوں 16 ءَ یکجاہ کنگ ءُ پہ زور شوم کنگ بیت کہ زورکاری ہچبر رہبندے منگ نہ بیت۔ البت اے زانتگیں گپے کہ اگاں یک نزور ءُ تیارینے ہمراہ بکنئے، نزور نادر انت کہ تیارین ءِ رہبند ءَ بروت ءُ آئی ءِ رندگیری ءَ بکنت۔ چہ ایشی ءَ زانگ بیت کہ شمبے ءِ جند چہ 16 ءَ نزورتر انت، پمیشکا وہدے کہ ہر دوئیں دچار کپنت، 16 ءِ شومی ءِ ہار شمبے ءِ نگبہتی ءَ بارت۔ نی کہ ما 16 ءِ تیاری منت ءُ شمبے ءِ نزوری، گڑا ما اے گپ ءَ ہم گوشت کنیں کہ شمبے بے میار انت۔ نی بزیر 16 ءَ کہ شوم ءِ رندگیر انت۔ انچوش کہ گوشگ بیت شوم ءُ 16 یا کہ شوم ءُ 16، ادا ہم وتی ہما بند ءَ آورت بکنت کہ اگاں 16 تہنا بہ بیت، چوش گندگ نہ انت۔ البت چو کہ شمبے ءَ ما یک برے پہک ءَ بے میار کرت نہ کنیں، پرچا کہ تہنا ہم چہ وتی نام ءُ دپی ءَ مردم ءَ کمے آزینیت کہ چہ ہمیشی ءِ ترس ءَ جنین ماہ ءِ 16 ءَ سر نہ شودنت۔ پہ منی نزا اے 16 ءِ نزوریں نوشی ہمے شوم ءِ گال ءِ جند ءَ شومتر کرتگ، انچوش کہ پہک بے میاریں شمبے ءَ ہمے 16 ءِ جند ءَ گپچل ءَ پرینتگ۔ بزاں بندر ءَ میار ہمے شوم ءِ جند ءِ گالیگ انت کہ درستی ماں ایشی ءَ پنڈتگ انت۔ کئے زانت، بلکیں ہمے شین ءِ آب ءِ جند کارانی بیران کنوک انت۔ بلے اے چون بوت کنت کہ گوں ہمے آب ءَ شاد، شات، شات، شہمیر، شہد، شہدانگ، شیر، شکل، شہم ءُ شہباز ءُ شہناز ءِ گال بنگیج بنت۔ البت دومی نیمگ ءَ شر ءُ شیطان ءِ گال ہم ہمے رنگ ءَ انت، بلے اے ہر دوئیں گال بندر ءَ بلوچی نہ انت۔ پدا ما چاریں کہ یک دیمے ءَ اگاں شیر انت ءُ دومی نیمگ ءَ شگال انت۔ نہ، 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 اناں، اے روزگار بریے کہ من دست ءَ گپتگ۔ میر گند تھنا نشتگ ءُ گوں وتی دل ءَ جیڑگ ءَ ات۔ پدا یک اناگہ ءَ ترانگ ءَ کپت کہ آئی ءَ گوستگیں سال ءَ دانکہ 6 ماہ ءَ ہر ماہ ءِ 16می روچ پہ دلگوشی گوازینتگ کہ بلکیں یک نہ یک 16 ءَ انچیں کارے بیاریت کہ وتی شومی ءَ بہ مٹینیت۔ بلے اے ششیں ماہانی تہا گڈی یکیں ماہ ءِ 16می روچ ءَ ابید کہ آئی ءَ تپے ءَ گپتگ ات ءُ دگہ ہچ رنگیں چشیں کارے آئی ءِ سرا نہ کپت کہ 16 ءِ روچ ءَ میاریگ بہ کنت۔ میرگند وت حیران ات کہ اچے پرچا مردم اے روچ ءَ شوم گوشنت۔ شاہکارگے جت ءُ وتی سرا وت انچش برز گپ جنگ ءَ لگ ات کہ گوشئے زاناں یکے آئی ءِ دیما نشتگ ءُ گوں گوش دارگ ءَ انت۔ چوش نہ انت، 16 ءُ شمبے ءُ ہرچ گالے کہ شین ءَ بنگیج بیت وش زیمر انت۔ شین ءِ آب گال ءِ تہا ہر جاگہے کہ بیت وش زیمر انت۔ شوم ءِ جند ءِ گال و بندر ءَ بلوچی گالے نہ انت، بلے وتیگی کرتگ۔ دگہ گال کہ آیاں شین ءِ آب مان انت، چہ وش زیمرتریں ءُ شیرکنتریں گالان انت۔ اے گپ راست انت کہ لہتے اے رنگیں گال ترند انت ءُ ترندآب کنوک، بلے پدا ہم شوم نہ انت ءُ وش زیمری اش مان۔ شہمات کہ جندی پہ ورگ ءَ ترند ءُ تورینوک انت، بلے ماں دپ ءَ وش زیمر ءُ شیرکن انت۔ بزاں چہ شمبے، 16 ءُ شوم ءِ گالاں شمبے و پہک بے میار انت، پرچا کہ دانکہ 16 ءَ ہمگرنچ نہ بیت، وتی نگبہتی ءَ ببا نہ دنت۔ پہ ایشی ءَ منی پنت اش انت کہ وتا چہ اے رنگیں پولنگیں ءُ نام ءُ دپیں روچے ءِ ہمراہی ءَ بہ پہریزیت۔ دومی گال 16 ءِ جند انت کہ گیشتر گوں جنیناں نہ ٹہیت یا کہ جنین گوں آئی ءَ نہ ٹہنت۔ اگاں مردیناں گوں اے روچ ءَ یا کہ اے روچ ءَ گوں مردیناں کنت ءُ سنتے نیست ہم، پہ منی زانگ ءَ 16 ءِ جند ءَ ہم یک ءُ تہنائیں کارے نہ کرتگ کہ چہ آئی ءَ بہ ہزنت۔ بزاں 16 جنینانی نیمون ءِ پدا پہک بے میار نہ انت۔ بلے انگت ءَ مستریں کار شوم ءِ گالیگ انت کہ پہ منی نزا ہمے گال ءِ جند ءَ 16 ہم وتی رنگ ءَ شوم کرتگ کہ اے رد 16 ءِ جند ءَ وارتگ کہ شوم ءِ رنگیں درآمدیں گالے ءِ کوریں رندگیری کرتگ، پرچا کہ انچوش کہ ہرکس زانت کہ اے گال بزاں شوم تازی یے۔ بلے بے میاریں شمبے ءَ ہم گوں 16 ءِ بے سیتیں ہمراہی ءَ وت ءَ پولنگ ءَ جتگ، بزاں سرجمیں کار شوم ءِ درآمدیں گالے انت۔ پمیشکا چہ شمبے ءَ وا بہ ترسگ ءُ ہزگ نہ لوٹیت ءُ 16 گوں انچیں ٹکی ءَ سر ءُ کار داریت کہ چہ آیانی زانگ ءَ ایشی ءِ شومی ءُ گندگی پہ سر ءُ سوج ہچبر شودگ نہ بیت۔ میر گند پدا وتی جند ءِ ترانگ ءَ کپت کہ چہ گپے ءِ شوہاز ءَ بوتگ ءُ چہ کارے ءِ رند ءَ گشتگ کہ سری پہ گال، روچ ءُ ماہانی شر ءُ گندگی ءِ پٹ ءُ پول ءَ کپتگ۔ چہ مزنیں سسا ءُ سرجنگے ءَ رند کم کم ءَ چہ آئی ءِ ترانگ ءِ دیم ءَ شمشکاری ءِ سیاہیں چادر لیٹینان ءُ آئی ءِ چپ ءُ راست ءَ کپان بوتنت ءُ آئی ءِ زانگ ءِ دیم ءَ روژنائی ءُ آئی ءِ ترانگ ءِ دیم ءَ زانگ مانشانان بوت۔ راست انت، 12 ءُ 2 14 ءُ دگہ 2 16، برابر چہ مرچیگ ءَ 16 سال پیسر ءِ گپ انت۔ روچ ءُ شپ ءُ ماہ ءُ سال چتور زیت بال انت ءُ گوزان انت۔ آ روچ ءِ ننکیں چک مرچی ورنائیں پت ءُ مات انت ءُ پت ءُ مات بلک ءُ پیرک۔ چہ مرچیگ ءَ 16 سال پیسر آ شپ آئی ءَ پہ جوانی یات انت۔ انچیں زگریں زمستانی شپے ات، چہ اول پاس ءَ گوستگ ات ءُ دومی پاس تنک ءُ نزیک ات۔ زمستانی شپ ءُ گوریچ ءَ شکارگے مان ات۔ مردماں وتی لوگ مہلہ شپ بند کرتگ اتنت ءُ پہ باپ گرگ ءَ من ءُ پاد ءُ گندلاں وت ءَ نزش آورتگ ات۔ کس کسیگی نہ ات۔ بانانی واجہ بیگم ءَ وش واب اتنت ءُ کڈکانی ہدابند ءَ ہم وتی سرجمیں بنڈ ءُ رلی ءُ دگہ ہرچ کوہنیں گد ءُ پچے کہ است اتش، وتی چکانش پر داتگ اتنت کہ گوہرش واب ءَ بیت۔ بلے گوریچ انگت ہم کڈکانی پڈلاں لیٹینیت ءُ گندلانی کرچک ءُ کوسانی تہا بارگ بارگ ءَ شیپ گران ءَ پتریت ءُ چو کہ توسک ءُ نوکسریں سچن ءَ کسے ءِ پوست ءَ سمبیت کہ یک اناگہ چو گلڑ ءَ درہینتگیں کلونزگی ءِ توارے ماں انسرتگیں شپ ءِ تہاری ءَ گوں گوریچ ءِ شیزارگاں یکجاہ بیت ءُ زربار ءِ تیاب ندیستیں سیاہ مار پیچیں گورماں سرگوزان ءَ پہ نزانتگیں جاگہے ءَ رسگ ءِ جہد ءَ وتی جند ءَ بیگواہ کنت۔ چو کہ گوریچ ءِ ہمے گنوک ءُ سرمچاریں کول ءَ میرگند ءَ جاہ جت ءُ چہ گس ءَ در آہگ ءُ چو کہ ہما گوریچ ءِ شیزارگ ءِ توار ءَ وت ءَ پہ منزلے ءِ رسینگ ءَ جریدگی کرت۔ بزتریں زمستانی پوشاک ہم آئی ءِ دیم ءَ ایر اتنت، بلے گوشئے زاناں آئی ءِ وتی جند انچوش گرم ات کہ اے سارتی ءَ گوں ہمے تنکیں گداں دیمپان بوت کنت۔ ماں ہمے بہ ءُ بکڑ ءَ کہ چے بہ کنت، وہدے چاریت کہ چہ گس ءَ در اتکگ ءُ ڈن ءَ اوشتاتگ۔ چہ کمے مامانگی ءَ رند آ راہ گپت ءُ پدا چپیں دست ءِ تنک ءَ پر ترت۔ انوں آئی ءِ دیم گوں روبرکت ءَ ات۔ چہ 40 ءُ 50 گام دیم ءَ روگ ءَ رند راست ءَ تر ات ءُ گوں دیم ءِ ترینگ ءَ گوریچ ءَ یک ترندیں شہماتے آئی ءِ دیم ءَ جت کہ یک برے آ گین پار بوت، بلے نہ اوشتات ءُ وتی گامی ترندتر کتنت۔ دگہ 50 گام ءَ روگ ءَ رند آ پدا چپی دست ءَ ترت۔ بلے اے راہ تچک نہ ات ءُ تنک ات کہ چہ ہر دوئیں دیماں ہرچ دگہ تنکے کہ اتکگ ات، گوریچ ءِ شاہپولے گون ات۔ کمے دیمترا ایرجہلگیں سئے راہ اتنت کہ کمے پراہ ات ءُ چہ سئے تنکی ءِ سوب ءَ گوات ءَ ہمدا گردون دات ءُ ہاک ءُ بوت، چو کہ جن کول ءَ چست بوت ءُ آئی ءِ دپ ءُ دیم ءَ مان اتکنت۔ بلے اے رندا آ گیمپٹار نہ بوت، پرچا کہ گوریچ ءِ ہما بنگیجی شہمات ءَ آ شیوار کرتگ ات کہ وتی گٹ پتاؤک دیمائی پتاتگ ات۔ تہنا دوئیں چمی در آیتنت کہ اگاں چمی چپت کرتین انت، ہاک ءُ بوچ ءَ پر بوتگ اتنت۔ چہ دور یکے ءِ گوانک رنگیں توارے آئی ءِ گوشاں کپت کہ یک پاسپانے چہ واب ءَ گڑتگ ءُ پہ بے سمائی یا کہ پہ اے ترس ءَ کہ کس آئی ءِ تپنگ ءَ ماں واب ءَ مہ زیریت، و مہ بارت، کوکاری جتگ ات۔ ایشانی کار انت، وہدے کہ ساہگے یا مردمے بگندنت یا برمش و چڑکہے بہ اشکننت، آئی ء گوانک پر کننت یا کہ پہ یک و دگرے ء ہال پرسی ء ہم برے برے چیہالے جننت۔ بلے اے پاسپان ء گوانک آئی ء کمار نہ کت، پرچا کہ چوش پہ شری زانتگ ات ئے کہ اے گوہرا اے پاسپان چہ وتی جاگہ ء بہ نہ سریت۔ چہ سئے راہ ء آ پہ روبرکت ء ترت و تچک ء شت دانکہ مزن راہ ء رست۔ یک رندے پدا دیمی پہ گوریچ ء ترینت و گامی ترندتر کشتنت۔ پرچا کہ دراج تریں راہ ہمیش ات۔ ہمے راہ ء دراجی ء دل ء جیڑگ ء ات کہ کجا پہ راست ء بہ تریت کہ راہی وشتر بہ بیت۔ دنیگہ ہمے اڑ و منج ء ات کہ پہ بے سمائی راست ء ترت و دیمترا پدا چپی دست ء۔ دگہ 50 60 گام ء رند پدا راست و کمے دیمترا پدا چپ ء و اے رندا کہ راست ء ترت، منزل آئی ء دیم ء ات۔ وہدے کہ پدا وتی جند ء تحت ء سرا ژند و پند وتا دوری دات، بام ء داتگ ات و رژنا ات۔ مرچی ہم انچیں زمستانی بانگواہی ء آ وتی تحت ء سرا وش واب ات کہ یک اناگاہ ء برمشے ء پچ گڑینت و چمی پچ بوتنت۔ دیستے کہ آئی ء سنگت میزان میزان ء لوگ ء تہا اتک۔ پہ بے تواری من گندلاں پترت۔ چہ دوشیگیں سارتیں گوات و بے وابی ء درہینگ ء و پوش پوش ء ات۔ بلے دیر نہ گوست کہ من گندلاں گرم گپت و واب کپت۔ چہ وتی تحت ء سرا میرگند ء چم پچ اتنت و وتی سنگت ء چارگ ء ات کہ وش واب ات و گرگے مان اتی۔ نہ گوشے کہ چیزے کرتگی و گوشے کہ نزانت کہ ایشی ء آسر چی بیت۔ میرگند ء یک برے ناں بلکیں 100 بر اے گپ نہ وش بوتگ، بلے مرچیگیں سباہ ء 16 سال پیسریگیں ترانگ ء کپت۔ وتی سنگتی پہ اے گپ ء میاریگ نہ کرت کہ چشیں زمستانی شپے ء ماں منزلے ء گوازینگ ء راہ ء ہر دوئیں سراں گوہر و گوریچ ء بند و گلائیش بیگ ء رند پہ ایمنی وش واب ات۔ میرگند پاد اتک و نشت و یک برے پدا پہ بے سمائی آئی ء دپ ء در اتک، 12 و 2 14 و دگہ 2 16۔ راج واجہ۔ میرگند ء چہ واب ء بست کت۔ دریگتیں آئی ء وپتگیں بہت و باریگ ء بست بوتیں۔ آئی ء ملک و ملک ء راج ء بست کرتیں کہ پہ سرجمیں مسکیں ڈگار ء نوکیں مستاگے ات۔ آئی ء جند ء اے نیم شپی و نیمگامی بست کنگ چے درد وارت کہ دنیگا کسی پہناتاں ناں کہ بے کچہیں دردے چست بوتگ و نے کہ بوہیریں درد واریں۔ میرگند ء وتی چم بند کرتنت، بلے دلی آگاہ ات۔ گوستگیں سالانی یک شپے ء ترانگ ء کپت کہ چہ نیم شپ ء رند تیلی کندیلی ء دیم ء نشتگ ات۔ گوں چراگ ء انچوش نزیک ات کہ گوشئے زاناں چراگ ء روکیں وٹ ء جند ء ماں وتی چمانی تہا جاگہ دنت، بلے لاچار انت کہ چوش بہ کنت، پرچا کہ دانکہ اے چراگ ء زردیں روژنائی ء چہ وتا چوش نزیک مہ کنت، آ ناں کہ نبشت کنت و نیکہ ونت۔ چراگ ء باپ آئی ء ماں وتی پیشانی ء سما کپت و انگت ہم دگہ کوہنتریں ترانگے ء کپت کہ آ وہدی ہم ہمے رنگ ء گوں چراگ ء انچوش نزیک ات کہ گوشئے زاناں آئی ء دل ء اے گپ ء جاگہ کرتگ ات کہ بلکیں زردیں روک پہ دگہ زانتکاریں رژنے ء بروت و سر بیت۔ چراگ ء تیل دیتیں بو گوں آئی ء پونز و نک ء شر سیل اتگ ات۔ البت آئی ء اے زانگ آ وھدی نیست ات کہ اے سیاہیں دیت، زردیں روژنائی و ترند و نک زہر کنوکیں بو دگہ چہ گندگی کرت کن انت۔ ہما ترانگ ء کپت و ہما ندارگی دیما مان ترت کہ ہمے زرد روکیں چراگ ء دیما گوں وتی برات ء کش پہ کش نشتگ ات و بنگیجی دربری ء وتی درونت ء وانگ ء ات۔ ہر دوئیناں گوشوئیں کلاہ سرا ات۔ زمستان و سارت ات۔ ہمے گوشوئیں کلاہ چہ سندھ ء پہ اشاں پہ سوگاتی دیم دیگ بوتگ اتنت کہ اشانی سربرا بل ءِ جاگہا و چاریں کانٹان و گوشانی جاگہا سیاہیں پژمی پل ہم پر ات۔ جندش گد ات، بلے چو کہ نپادا تہش پژم مان ات کہ زمستانا پاک بنت۔ یک اناگہا آئی ءِ برات گڑت و گوشتی، پچی ءِ بو انت۔ بلے آئی ءَ پدا کندت و گوشت کہ زاناں تئی وتی پشک انت۔ آئی ءَ جند وتی سرا گرمی و باپ ءِ سما کیت۔ آ دنیگا حیران ات کہ برات ءَ کلاہ چہ آئی ءِ سرا چانپت و تگرد ءِ سرا لتارت۔ بزاں چہ چراگ ءَ انچوش نزیک بوتگ ات کہ چہ چراگ ءِ برز ءِ ٹنگاں وٹ ءِ برانز ءِ باپ ءَ آئی ءِ کلاہ ءِ ہمے پژمی بل پلوشت۔ بلکیں چوش بگوش کہ پہک سوتک، پرچا کہ آئی ءَ پہ شری یات انت کہ ہمے پل ءِ جاگہ ءَ ہمے یکیں کانٹ ءَ آئی ءِ کلاہ ءِ پژم پدرایتنت کہ گردیں ٹنگے ات و ایشی ءِ گردی ءَ گد ءِ کر ہم سیاہ اتنت۔ دگہ رندے اے کلاہ آئی ءَ مردمانی دیما سرا ہم نہ کرت و چہ اے گپ ءَ ہچ شکے نیست کہ بلکیں پہ وتی برات ءِ کلاہ ءِ برگ ءَ جنگے ہم کرتگی۔ اے ہما کوہنتریں ترانگ بوت، بلے انوگیں دومی ترانگ ءِ شپ ہم انچیں زمستانی شپے ءِ تہتال ات، سارت ات، بلے انوں آ نودربرے نہ ات کہ گوں بنگیجی ءَ گلائیش بیت۔ اے شپی آ ورنایانی جوڑ کرتگیں دیوانے ءَ رند وتی گس ءَ اتکگ و نشتگ و ہما سرکار ءَ نمدی یے نبیسگ ءَ ات کہ آئی ءِ راج ءِ ہما بہر کہ مرچی گوں آئی ءَ یکیں زمین ءِ ٹک ءِ سرا زندمانی کنگ ءَ انت، ہمے سرکار ءِ لگتمال ات۔ زمستان ءِ سارتی و گوہر ءِ آئی ءَ ہم سما ات، پرچا کہ ہمے بان ءِ تہا کہ نشتگ ات، ایشی ءِ دیوالانی ہشت دنیگہ برہنگ اتنت کہ دونگ نہ بوتگ اتنت و ہمے ہشتانی شم باز جاگہ ءَ ٹنگ و ٹلنگ اتنت کہ چہ لوگ ءِ پشت ءَ کہ گوریچان ات، سارتی ءَ بارگ بارگ ءَ راہ کرتگ ات و پہ آئی ءِ گوشاں رستنت۔ آئی ءِ بڈ ءَ یک چادرے ات کہ ایشی ءِ امبازاں کمے باپ گپتگ ات، بلے آئی ءِ دست، گوش و پونز ءِ سر چو ترونگلا اتنت۔ مرچیگیں بزاں اے سیمی شپ ہم انچیں زمستانی شپے ات۔ آ چہ ہما دوئیں یات و ترانگاں چنچو دور ات کہ اولی چہ آئی ءَ چہ 30 سال و دومی چہ 20 سال ءَ ہم دورتر ات۔ بلے آیانی ترانگ ماں زرد ءَ انچوش درچتگ اتنت کہ گوں آئی ءِ زند ءَ ہمراہ اتنت۔ آ ہم شپ اتنت کہ دانکہ سباہ ءَ پہ نندگ ءَ گپ و تران روچ کنگ بوتگ اتنت۔ و اے رنگیں جد وابی ہم پہ سر و چمان ات۔ و اے ہم شپ انت کہ واب پہ زورگ و ہمبازاں گرگ بیت و اگاں نیم شپ ءَ چو کہ مرچیگ ءَ بست بیت، بے تاہیری و نگیگی ءِ مستریں مستاگ بیت۔ انچوش سما ئے کت کہ گوشئے زاناں آئی ءِ راج ءِ سرا ہم دنیگا ہمے رنگیں نزانتکاریانی جمبر ساہیل انت و ہمے رنگ ءَ نیم شپی بست کنگ ءَ آ ہم نوائیت۔ یک برے جہدے کرت کہ واب بہ کپیت، بلے اے آئی ءِ وسی گپے نہ ات۔ اے پہنات و آ پہنات ءَ لیٹ پہ لیٹ ءَ رند آ پہ ادارکے ابینگ بوت۔ ہمے گونڈیں ابینگ ءَ آئی ءَ دیست کہ آ یک انچیں ملکے ءَ انت کہ گوشئے زاناں وتیگ انت ئے، بلے پدا ہم آئی ءِ نہ انت۔ آئی ءَ اے ملک ءِ ہر رنگیں مردم دیستنت کہ ہرکس وتی کار ءَ گلائیش ات۔ پہ آیانی زبان و پچ و گد و نند و نیاد ءَ آ دلجم بوت کہ اے مردم درآمد نہ انت۔ بلے پدا ہم دیستے کہ چہ ہمے مردماں ہر یک 1000 ءَ یک درآمدیں واجہے پہ وت نامینتگ۔ اے سگگی گپے نہ انت۔ بلے انگت ہم آئی ءَ شک ات کہ بلکیں اے ہما ملک و راج نہ انت کہ آ گوشیت کہ گوں من سیادی کنت۔ چہ اے گپ ءِ دلجم بیگ ءَ ایشی ءِ المی ءَ دیما کنزت و یک ورنایے کوپگ ءَ دست ایر کت کہ گوں وتا دلگوشی بکنت۔ یک برے انچوش نہ بوت کہ اے ورنا جندئے بجنت، بلے پدا پہ بہمانگی و ترند گپے جستی کت، چہ گپے؟ چہ دوئیں گالانی اشکنگ ءَ آئی ءِ دل سارت بوت کہ درآمدے نہ انت۔ بلے چہ ہمے دوئیں گالاں رند ہرچ جستے کہ چہ اے ورنا ءَ گپتی، آئی ءِ جستاں ہمے ورنا بے تاہیر کنان کرت و گڈسرا باز زار گپت و راہ گپت و شت۔ چہ اے ورنا ءِ روگ ءَ رند دگہ یک مردمے ءَ کہ آئی ءِ نزیک ءَ اوشتاتگ ات ءُ آیانی گپی اشکتگ اتنت، درائینت، واجہ، چشیں گپاں ادا مجن کہ جندت جنگ بی۔ اے ورنایاں ہمے درآمدانی زبان ونتگ ءُ اشانی ہر چیزے ءَ پہ وتا پہر زاننت، تو پرچا وتا گوں اے گپاں بداں رو کنئے؟ گوں ایشی ءِ گپاں گوشئے زاناں ایشی ءِ دل ءَ کارچے در شت کہ پہ ہمیشی تورشت ءَ آئی ءِ چم پچ بوتنت ءُ ہبینگی پرشت۔ گوں بست کنگ ءَ کہ ایشی ءَ بست کنگ گوشگ ہم رد انت، شگری گپت، پرچا کہ اے رنگیں گپانی اشکنگ پہ آئی ءَ چو نپت ءَ ات۔ پدا ہم اے رنگیں نیم شپی آگاہی کہ اے درد ءُ تورشتانی پاسبان بہ بیت، پہ آئی ءَ سگگی گپے نہ ات۔ میرگند ءِ چم پچ اتنت، بلے گوشئے زاناں کہ آگاہ نہ ات ءُ پدا چوشی ہم سما ات کہ واب ہم نہ انت، بلے آئی ءِ دیما یک پیرمردے ءَ یک دپترے آورت ءُ ایر کت۔ نی میرگند ءِ چم وتی سرا وت میزان میزان ءَ نز بیان بیتنت ءُ ہمے چم دیست پہکتر بوت ءُ ہمے چم دیست پہکتر بیان بوت۔ پیرمرد ءَ ہمے دپتر پچ کرت ءُ آئی ءِ تاکی لیٹینان کرتنت۔ چہ دو سے دیما رند وانگی بنگیج کرت۔ بے واجہیں راج ءُ بے راہیں واجہ ہر دو ماں تاہاپ ءَ کپنت۔ میرگند گوں بے تاہیریں ہدوناکی ءَ گوں اے پیرمرد ءَ دلگوش بوت ءُ جستی کرت، واجہ تو کئے؟ من میرگنداں۔ گوں پسو ءَ میرگند چہ بہمانگی ءَ پہک مس ءُ بے توار بوت۔ وتی جند ءَ دستی پر کت، وتی دست ءُ پادی چارتنت ءُ یک دستی وتی دیما ہم پری مشت، دانکہ دلجم ءُ الم بوت کہ وت آئی ءِ وتی جند انت۔ پدا دلائے گوشت کہ اچہ اے زاناں دگہ میرگندے؟ وتی گپ ءِ راستینک وتی دات کہ برابر اے دگرے، پرچا کہ من ورنایاں ءُ اے پیرمردے۔ چہ اے دلجمی ءَ رند پدا جستی کرت، واجہ تو چے گوشت؟ تو کئے؟ من ترا گوشت کہ من میرگنداں۔ کجام میرگند؟ تئی جند۔ نی میرگند پہک ہڑت ءُ یک برے پدا لوٹتی کہ پیرمرد ءَ جست بکنت، بلے پیرمرد ءَ پیسرا درائینت۔ واجہ میرگند، بہ بکڑ مبے، من میرگنداں، تو ہم میرگند ئے، من تو آں ءُ تو من ئے۔ پہ اے گپ ءِ منگ ءُ نہ منگ ءَ وتی روزگار ءَ مہ بر۔ من پہ اشتاپی رواں، ترا جستے کنگی انت، بہ کن۔ میرگند ءَ چست ءُ اشتاپ ءَ جست کرت۔ واجہ، شما وتی گپانی بنگیج ءَ چے گوشتگ ات؟ من نہ گوشتگ ات۔ ادا من اے دپتر ءَ نبشتگ انت کہ بے واجہیں راج ءُ بے راجیں واجہ ہر دو ماں تاہاپ ءَ کپنت۔ بلے مئے راج ءَ راج واجہ ہم بوتگ ءُ مئے راج واجہاں راج ہم بوتگ۔ پیرمرد۔ راج ءُ راج واجہ ہما وھدی نہ مرنت کہ وتی سیت ءُ نپ ءُ تاوان ءُ بیرانی ءَ یکے بزاننت۔ میرگند۔ راج ءَ پہ وتی راج واجہ ءَ وتی ساہ ہم دوست نہ داشتگ، بلے راج واجہ ءَ اے گپ راج ءِ جند ءِ نزوری منتگ۔ پیرمرد۔ راج کہ تپاک بیت، آئی ءِ راجداری نہ کٹوک بیت۔ میرگند۔ راج واجہاں راج ءِ جوانیں مردم وت ماں وت ناتپاک کرتگ ءُ یک ءُ دگر ءِ دست ءَ کوشارینتگ انت کہ پہ آیانی زانگ ءَ راجداری ءِ بنپد ہمیش بوتگ۔ پیرمرد۔ راجداری ءِ بنپد پہ تپاکی ءُ گیرت ءُ ننگ انت۔ میرگند۔ راج ءِ گیرت ءُ ننگ راج واجہاں پہ وتا ہر رنگ ءَ روا زانتگ۔ پیرمرد۔ بے ننگیں راج واجہ ءَ ہچ راج کمک نہ کنت۔ میرگند۔ بزگیں راج ءِ مات ءُ گوارانی گوش چڑینگ ءُ آیانی در کشگ بوتگ انت کہ پہ راج واجہانی بمبہیں دوستاں سہر ءِ سریگ جوڑ کنگ بہ بیت۔ پیرمرد۔ راج ءِ چیز راج ئیگ انت، راجداری ءِ بہر راجداری ءِ و راج واجہ وتی مز ءِ واجہ انت۔ میر گند۔ راج ءِ ہچ چیز راج ءِ نہ بوتگ و ہر چیز راج واجہ ءَ وتی زانتگ۔ پیرمرد۔ آ راج کہ چہ راج واجہ ءِ دست ءَ ایمن نہ انت، چتور پہ انسرتگیں دل وتی ملک ءَ نشت کنت؟ میر گند۔ مرچی کہ وتی ملک و مردماں ہزارانی منزل دور ہمے راج ءِ ٹک من درآمدین و دور و پسستیں ملک و دیاراں آباد انت، اشاں پہ وشیں دل وتی ملک و ڈگار و بوتن جاہ یلہ نہ داتگ انت۔ زگریں زمستانی شپاں یا کہ گرماگی دوار سوچیں نیمروچاں چہ اشانی گس و ملک و جاگہاں گلینتگ انت۔ اشانی میار ایش بوتگ کہ سردار ءِ پرمان ءِ پدا چہ آئی ءِ دپا پہ چرت درتکگیں نام گپتگیں بے میارا لڈتگیں ملام پر نہ کرتگ انت یا کہ پہ آیانی لج و غیرت ءَ بیڑ بروکیں سردار ءِ دیما پہ وتی لج ءِ پاریزگا دیمپان بوتگ انت۔ پیرمرد۔ ہرچی کنت پہ وت کنت۔ میر گند۔ راست انت۔ مستریں ارواہ ءِ واجہی و آئی ءِ صد ہزار شگر و منت گرگی انت کہ لجانی بیر چہ آیاں پہ جوانی گپتگ کہ آیانی آسر چو زندگیں ساہدار ءَ مئے دیما گردگا انت۔ بلے انگت ہم نزانتکاری آیانی سرا ساہیل انت یا کہ پہ زانت وتا ناسہیگ پیش دارنت۔ ہمے وہدی دگہ یک توارے اناگہ نزاناں چہ کجا اتک۔ اوہ، پہ چشیں راجا کہ اے رنگیں راج واجہانی واجہی ءَ انگت پہ وتا جوانی و شری زانت۔ پیرمرد ہم یک برے گڑت، وتی کر و گورا چارتے، بلے دگہ کسی ندیست۔ پدا دگہ تاکے چہ ہمے دپترا لیٹینت و وانگا بنگیج کنت۔ برا چہ وتی ولا بلوٹ و راج واجہ چہ وتی راجا کہ درآمدے پہ مہر دست ءِ ایر مارگ ہم تئی سر ءِ گوارینگ ءِ بنگیج انت۔ میرگند ءَ ہم پدا درائینت، ندر باتاں تئی گپتارانی، بلے اے چون بوت کنت کہ کسے راج ءَ پہ وتا گواچی زانت و ہمے راج ءِ واجہ بہ بیت؟ چہ اے رنگیں واجہانی مستری ءَ درآمد ہزار رند ءَ شرتر انت۔ پیرمرد ءَ وتی ریش مرزت انت و انچگی مجینت، چمی ایرت کرتنت و پہ حیرانی و زارکنکی و باہند و تژن ہواریں گالوارے ءَ گوشتی، اے کجام زوراک ءِ رہبند انت کہ تئی گس ءِ مستر درآمدی بہ بیت؟ سگگی گپے نہ انت، بلے زاناں تئی زانگ بیگواہ انت۔ میرگند ہم یک برے ترند سرت، بلے اے ترند سرگ آئی ءِ زانگ جند ءِ تہا ات۔ پہ تژنی گوشت، اگاں منی زانگ بیگواہ بوتیں، پہ من سیت ات کہ من ءَ چشیں سما نہ بوتگ ات، بلے من اے گپ ءَ چون سگت کناں کہ ہما دست کہ چہ منی برات ءِ ہوناں سہررنگ انت، منی سرا بہ مرزیت۔ کس پہ درآمدیں ستراں وش نہ انت، بلے اگاں جند ءِ دست ہم پہ تئی جند ءِ تاوان ءَ بیرانی یے بیاریت، آئی ءِ گڈگ ءَ و دور دئیگ صد بر جوانتر انت۔ پیرمرد۔ پہ تراناں تاوان۔ میرگند۔ یا کہ پہ سولاں تاوان۔ راست انت، بلے ادا 10 رندا سہل و تران و 10 رندا راج کوشیں تاوان کشگ بوتگ ات کہ اے نزوریں راج ءَ پہ 11ی رندا رند ءِ چکاسگ ءَ چشیں تاوانی سگ۔ چہ اے راجواجہانی پلیں گورمبازاں درآمدانی لگتمالی و کمتر ترس مان انت۔ تئی ترس ءَ تئی لج چہ ترا گپتگ و انگت پہ وتا پہر بندئے۔ چہ اے ترس ءَ پیش اے لج ہما لجاں وتی بے لجیانی براہ کرتگ کہ پدا لج ءَ پہر بند انت کہ وتی لج اش درآمدانی ندر کرتگ انت۔ پیرمرد۔ راجانی کپتگ ہاپتریں مردم ہما انت کہ وت برات ءِ گورا وتا کس ملیک کنت و درآمدانی کوشانی کنگا پہ وتا کلاتگیری یے زانت؟ پسو۔ اے گپ پہ راجا سر نہ بوتگ کہ راج واجہاں پہ وت شات کتگ کہ دانکہ وت سر بوتگ انت، راج لجش پہ وتا روزانتگ و نی کہ لگتمال انت، پہ آیاں ردیں ربال جوڑ بوتگ انت و انگت ہم اے کارا پہ وت مزنی یے زاننت۔ پیرمرد۔ زانگ کجا انت؟ راج ء بے زانگی انت کہ گوں برات ء گلائش انت۔ پسو۔ ندر باتاں تئی گالانی۔ راج ء بے زانگی ہم وتی گڈی سیمسراں رستگ۔ اگاں زانگی بوتیں، گڑا اے گندہ کاریں راج واجہ کہ وت چو گری ئیں بینگان انت، پدا سر ء بانا اش نہ کرتگ اتنت و انگت چد و بے زانگ تر نوکیں پلے زاننت کہ پدا ہمے گرانی چٹگ ء پہ وتا مستریں پلے زاننت کہ پہ آیانی نزا کوہنیں راجواجہانی گستگانی ورگ آیانی مزنی ء مستریں منینوک بیت۔ پیرمرد۔ راج کہ بے مم انت، وتی شر و گندگ ء چون دیست کت کنت؟ اے رندا پیرمرد ء وار نہ دات کہ میرگند ہم گپے بجنت و یک کشا وانان بوت و شت۔ تو چون راجواجہی لوٹ ئے کہ ہمے راج ء دژمن ء رندا کچک چلی ء پہ وتا مہتری یے زان ئے؟ پہ چوٹ سر و اتاوڑاں وتی لجاں شات کن ئے و انگت کمردانی بند ئے، بروت مرز ئے و من دیواناں راجواجہی لوٹ ئے؟ چہ ایشی ء وانگ ء رند پیرمرد ء دپتر بند کرت و دیمی گوں میرگند ء کرت و گوشتی، پہ وتی راج ء نوکیں راجواجہانی شوہاز ء درکپ ایت کہ کوہنیں راجواجہانی پولنگ انچش انت کہ چہ سرجمیں راج ء بیگواہی ء رند ہم شودگ نہ بنت۔ بلے شیوار بہ بیت کہ باز نوکیں سروک ہم کوہنیں راجواجہانی تحت ء پادگ ء بستگ انت۔ اگاں پہ شما نوکین و بے پولنگیں سروک در نئیت، گڑا درآمد کوہنیں راجواجہانی و سروکاں ہزار رنگ ء گہتر انت کہ یک نزانتگیں ترسے ہر وہد ماں دلانش جہگیر انت۔ میرگند ء لوٹت کہ پیرمرد ء پسو بدنت و وت وتی نوک سجیں ورنایانی نزنکیں باہند و کوہنیں واجہانی بارہ ء انگت ہم چیزے گپ بجنت کہ پیرمرد گار بوت۔ میرگند ء لوٹت یک برے میرگند پدا وتی جند ء ترانگ ء کپت۔ آئی ء چم پچ اتنت، پدا سما ء کپت کہ انوں بستی کرتگ ات و پدا ہبینگ بوتگ و پدا بستی کرتگ ات۔ آ بژنیگ ات کہ پرچا بستی بوتگ؟ اگاں بستی کرتگ، پرچا پدا ہبینگ بوت؟ و اگاں پدا کہ ہبینگ بوتگ، گڑا سیمی رندا پرچا پدا پچ گڑتگ؟ چہ ایشی ء رند اگاں پیرمرد ء گوں آئی ء سرجمی ء گپ و تران کنگی نہ انت، گڑا پرچا گوں آئی ء ہم دیوان بوت؟ وتی دل ء گوشت کہ اگاں پیرمرد ء منی گپ سرجمی ء گوش بداشتین انت، منی دل کمکے سبک تر بوتگ ات۔ پدا گوشتی، پیرمرد کئیت، لازم کئیت، پدا کئیت۔ اگاں مئیت، من ہچبر آئی ء درگوز نہ کناں، نہ بکشان ئے۔ اگاں پدا دگہ رندے گوں من ترانی مہ بیت، گڑا بزاں اے ہما بے راہیں راجواجہانی و سروکانی بدیں ربال انت کہ انگت ہم لوٹنت کہ راج ء گوں وتی وش و رد دیوکیں گپاں برسیننت و یک رندے پدا چہ وتی سیاہیں ردکاریاں اے مسکیں ڈگار ء پولنگاں بجننت۔ میرگند ء وتی دست برزا کرتنت و گوں مستریں ارواہ ء دست بندی کرت و گوشتی، اگاں اے راج ء آزادی ء پہریزوک ہما کوہنیں راجواجہ انت، گڑا ایشی ء ہمے درآمدانی لگتمالی پہ سر و چمان انت۔ ہاؤ ہمراہ۔ مرچی پہ کوہنیں دپترانی پٹگ ء دلی ہدوناک ات۔ اگاں من بگوشاں کہ آ ہم باپاری کٹیت دپتراں پٹیت ء بدلیگ ء کوہنیں دپتراں پہ ہمے نیمون ء پٹگ ء ات، میاریگ نہ باں۔ چوش ما زاناں کہ اے بتل ء ہرکس گور کٹیت گور کٹیت، دپتر پٹیت گوشیت۔ بلے چوش نہ ات۔ وت ہم نزانتے کہ پرچہ چوش کنگا انت۔ گپ سدا بنی یک ہرچ رہبندے و نیمونے ء نامائی بکنے کہ آ گوں یک دپترے ء گلائیش ات کہ اناگہ چمی پہ یک تاکدیمے ء کپتنت کہ آئی ء تہا چیزے انچیں گپ نبشتگ ات کہ میرگند ات کہ میرگندش گوں وت دلگوش کرت۔ چہ کمے چارگ ء رند گوش ئے زاناں آئی ء ہمے گپ دوست بوتنت۔ اے چوشیں سکیں کوہنیں گپ نہ انت کہ پہ اشاں دگہ وہد و زمانگے منینگ بہ بیت۔ البت مرچی اشاں چہ 5 سال ء گیش گوستگ ات۔ پرچا؟ چتور؟ من اشانی پسو ء زانت نہ کناں۔ پرچا کہ اے رنگیں چار گپ ء نویسگ ء دگہ ہچ رنگیں سکین و نیمونے پکار نہ انت۔ البت اے گپ ء ہرکس زانت و منیت کہ ہر چشیں کارے گوں یک زانتگین و سہرائیں یا کہ چیر و اندریں باہندے ء دست جنگ بیت۔ بلے اے گپانی نویسگ ء باہند ء بارہ ء من ہچ گوشت نہ کناں، پرچا کہ باز برا یک مزن و ترندیں باہندے ء آسر چو کہ یک سمبوکیں ریشے ء بیت کہ گوں یک پٹوے ء شکارگ ء بے کہ زوراکیں آپ ء پیژارگ ء دگہ ہچ چیزے چہ آئی ء آپستگیں لاپ ء در نئیت۔ و باز برا یک کسانیں کچک دیوکیں بے درد و تورشتیں پیسپکے انچش وروک کنت کہ ابید چہ جان ء ہما بہر ء برگ و دور دئیگ ء دگہ راہے پشت نہ کپیت۔ ہمے رنگ ء چہ دل ء چست بوتگیں لاہڑ و ماں زرد ء مان شانتگیں باہندانی درشانگ ہم باز رنگ و داب داریت کہ برے برے گوں اناگہ رہبندی ء چپکا ہم بیت، پرچا کہ باہندانی جند و آیانی سہرا کنگ ء مزنیں دگری یے مان انت۔ باز انچیں زرد انت کہ بے تاہیریں باہندانی انگرا انت، بلے پہ وتی رکینگ و در روگ ء ہچ راہے نہ گندنت و ابید چہ ہمے پہ زرد ء بیڑ برگ ء دگہ ہچ درش نیست۔ اگاں واجہ اش اوپارکش و دلدار و سگوکے مہ بیت، سرائی پہ گنوکی ء جننت کہ من اش ہچبر میاریگ نہ کناں۔ پرچا کہ دانکہ آ گنوک نہ بیت، ہمے باہند سہرا بوت نہ کنت۔ کئے زانت، بلکیں چہ ہمے باہندانی گپاں لہتیں انچین انت کہ پہ سرجمیں مردماں جوانی ء پنت و سوج انت کہ پہ سار و سمائش ہچبر سہرا کرت نہ کنت۔ دومی دیما دگہ انچیں زرد انت کہ اگاں یک نیاڑی ئیں باہندے چو کہ ہما توما نوکی زمین ء تجگ ء بترکینیت، بلے چہ تجگ و سرکشگ ء پیسر آئی ء بلدکاریں واہند پہ آئی ء سرجمیں راہ و راہبنداں انچش گیشینان کنت کہ ردگ و مزن بوگ، پل و برا ہچ رنگیں سکی و سوری آئی ء دیمپان بوت نہ کنت۔ پمیشکا من گوشت نہ کناں کہ چونیں ظاہر و سہراہیں یا اندر و چیریں باہند و چتوریں زانتکاری یا سرجنگے یا رہبندی شبینگی ء اے چاریں گال آئی ء زرد ء پہ ند و چہ ند ء پہ کرپاسک ء نکش بوتگ۔ چہ درستاں پیسر کہ یک جوان گپے کہ پہک و واناک نبشتگ انت، اش انت کہ پمنی نزا انچش کہ پہک و واناک انت، ہمے رنگا زوت زانگ و دربرگ بیت۔ اگاں تو بام ء آسگا گندلان ئے، بزاں تئی زندمانی ء پل ہاسا گپتگ۔ میرگندا اے گپ پہ جاک ونت و چہ اشی ء وانگا رند ہچ مہتل نہ بوت و گوشتی، اے گپا من مناں، تو ہم منئے و ہر کسی منیت۔ اگاں تو بگوشئے کہ اے نوکیں گپے نہ انت، ہم ترا میاریگ نہ کناں، پرچا کہ ہر وہد و ہر جاہا ہر رہبند ء سوجکار و سکینکاراں کہ لہتے چہ آیاں راستیں رہبندا بوتگ انت و دگہ لہتے سربتگ، پہ زانتکاری و نزانتکاری، پہ وس یا پہ بے وسی وتی باہندانی سہرا کنگا سرجمیں یا بے آسریں جہدے کرتگ کہ چہ اشاں پہ ہر کسیا دلجمیں منوک ہم پیداک بوتگ انت۔ کہ چہ ہمے منوکاں لہتے رہبند ہما راستیں سوجکارانی راستیں رہبند ء جند ء منتگ و دگہ لہتے رہبندے منوکانی منت وار انت۔ اشانی گوشتگیں گال و جوڑ کرتگیں راہبندانی سر و سوج اگاں پہک ء پہک یک و دگری ء جاڑیں بت نہ بنت، بلے چہ سیادی و ہمگرنچی ء ہچبر سندگ و دور کنگ نہ بنت۔ بلے اے گپ ء تو ہم من ئے و گوں من ہم ہمگٹ و ہم توار بہ بئے و گوش ئے کہ اے گپ بے راہ و بے راہبند نہ انت، چد و گیشتر گوں جوانتریں سر و سوجاں ہمرد انت۔ میرگند ء ہمراہ کہ آئی ء دیما نشتگ ات و آئی ء گپاں پہ جوانی گوشدارگ ء ات و وتا دگہ ہچ رنگیں چشیں گپے تہا دور دئیگا نہ ات کہ پہ میرگند ء گرانگوری بیاریت۔ بلے میرگند ء جند پہ اے گپ ء سک بے تاہیر ات کہ آئی ء ہمراہ چہ آئی ء یک انچیں جستے بہ گیپت کہ پہ آئی ء مزنیں جہد و کوشستے دیما بیت۔ یا کہ چد و گیشتر ء گوشت بکنت کہ آ مرچی ایشی ء پسو ء دات نہ کناں۔ مرچی آئی ء ہمراہ ء نزاناں چون ات کہ بے ترک و توار ء چو کہ منوگریں مرید ء آئی ء دیم ء گوں دیوال ء تکہ داتگ و دستی کٹائتنت و نشتگ ات و آئی ء ہر یک گپے ء چو کہ نیکراہی پاگپاں گوشدارگ ء ات۔ میرگند ء دل ء ہمے گپ گک ات و سکی نہ وش ات، پرچا کہ آئی ء اے گوشداروک ہچبر چوش بت ء بت نہ نشتگ۔ پدا آئی ء دل ء دگہ گپے پترت کہ بلکیں چہ زیکیں دیوان ء ترندگپی ء انگت ہم آئی ء ہمراہ دلگران انت، بلے جستی ہم نہ کنت، پرچا کہ چو مہ بیت ہمے گپ ء پدا دل ء زیریت و دلگران بہ بیت۔ چونائیگا ایشی ء ہچبر پہ اے نیمون ء گپے چیر نہ داتگ کہ کسے دلرنج و دلگران بہ بیت، پمیشکا آئی ء وت نہ زانت کہ مرچی چہ آئی ء دل ء چوشیں گپ پرچا پاد آیگ ء انت کہ وتی جندائی ہم وش نہ بنت۔ وتی رہبند ء پدا میرگند ء لوٹ ات کہ وتی ہمراہ ء جست بہ کنت، بلے پیسر چہ ایشی ء کہ چیزے بگوشیت، آئی ء ہمراہ ء درائینت، ترا مرچی چون انت؟ آئی ء ہمراہ ء اے یک اناگاہ و بیگتیں جست ء میرگند گوں وت دلگوش کرت و گوشتی، من ء ہچ نہ انت، بلے تو اے جست ء پرچا کنگ ء ئے؟ ترا زاناں وت سما نہ انت کہ انوں یک شریں دمانے بیت کہ تو پہک بے توار ئے؟ آئی ء ہمراہ ء گوشت۔ آ ترانگ ء کپت و گوشتی، راستین ء جست کن ئے، من گوں تو و گوں وت گپ جنگ ء بیتگاں، بلے ناں کہ منا ایشی ء سما بیتگ و نیکہ ترا۔ چہ اے گپ ء رند آ پدا پہ گونڈیں دمانے ء بے توار بوت، بلے پہ آئی ء ہمراہ ء اے دمان سک دراج ات۔ پمیشکا آئی ء پدا ٹوئینت و گوں آئی ء ٹوئینگ ء میرگند ء ہما تاکدیم دیمترا وانان کت۔ چہ شپ ء چارمی پاس ء نیم ء بنگیج ء پیسر گندلاں انگار بکن، اگاں لوٹ ئے کہ وت ء سرجمیں مردمانی ہمرد بکن ئے۔ آئی ء ہمراہ ء شاہکار ات و گوشت، اے ہر دوئیں جوان گپ گوں سباہ ء سیادی کن انت کہ چہ وابیں شپے ء رند آتاریت، بلے چہ واب ء پیسر ء بارہ ء ہم چیزے نبشتگ انت؟ میرگند ء گوش ئے زاناں آئی ء پسو ء ہم شاہکار ات۔ یک برے چمی چست کرت انت و وتی ہمراہ ء چارت کہ گوشداروک ء ہدوناکی ء زانت بکنت۔ وتی گٹی پدا وش کرت و وانگی بنگیج کرت۔ چہ شپ ء دومی بہر ء بنگیج ء پیسر واب ء لیلواں بہ بئے، بلے چہ جوش کنگ ء ساری گونڈیں دمانے پہ دلجمی و بے تواری گوستگیں روچ ء ترانگ ء بہ کپ۔ چوش مہ بیت کہ بیرانی ء کرتگ ات کہ زندمانی ء بیرانی ء بنگیج بہ بیت۔ اگاں چوش بوتگ، وتی جند ء راہدربری ء بکن کہ پدا وتا ماں انگراں مجن کہ تئی ارواہ ماں آس و انگراں پر بلیٹیت۔ آئی ء ہمراہ ء وتی سر سرینت کہ اے سرینگ دو بزانت داریت، پرچا کہ ایشی ء وتی سر دو رنگ ء سرینت کہ یکے ء بزانت ہو انت و دگری ء اناں۔ بلے میرگند ء سر جہل ات و وتی دپتر ء تاکدیم ء چارگ ء ات۔ آئی ء ہمراہ ء سما کپت کہ گوں آئی ء دلگوش نہ انت۔ پدا شاہکار ات ئے و گوں شاہکارگ ء آئی ء دلگوشی گوں وت ترینت و گوشت ئے، روچ ء بنگیج؟ ایشی ء پسو ء میرگند ء تاکدیم ء پشت کپتگیں گپ ونت انت۔ چہ روچ ء بنگیج بیگ ء ساری تلاریں ارادہے بند کہ پہ کس ء تاوان و بیرانی یے نیارئے۔ آئی ءِ ہمراہ کہ پیسرا گوں دیوال ءَ تکہ ئے داتگ ءُ نشتگ ات، یک اناگہ ءَ جاہے جت ءُ کونڈی انچوش جت انت ءُ نشت کہ تو گوش ئے زاناں پہ مزنیں کارے ءَ ساجو بیئگا انت۔ دلدوستی ءِ یک گرندوکیں توارے جت ئے ءُ گوں آئی ءَ دستبندی ئے کرت ءُ پہ ہدوناکی گوشت ئے، تئی منتوار باں اگاں ہمے گالاں پدا بوان ئے۔ گوں اے گپ ءِ اشکنگ ءَ گوش ئے زاناں آئی ءَ گنج دست کپت، پرچا کہ آ ہر وہد ہمے لوٹیت کہ آئی ءِ گوشداروک بے ساہیں کنٹے مہ بیت، بلکیں یک انچیں زانگی ءِ واجہ بیت کہ پہ آئی ءِ ہر گپے ءَ یک جستے بہ گیپت ءُ آئی ءِ گپانی دربرگ ءَ جہد بہ کنت۔ ابید چہ ایشی ءَ اگاں آ پہ کجام بے رہبندی یا پہ بے سمائی کپتگ ءُ روگ ءَ انت، بلکیں آئی ءِ گوشداروک ءِ زانتکاریں جستے آئی ءَ انچیں گورموشے بہ دنت کہ آئی ءِ سما ءُ زانگ پہ سر ءُ جاہ بیئیت ءُ آئی ءَ پدا پہ راستیں رہبند ءُ مادنیں راہ ءَ بہ پرینیت۔ میرگند ایشی ءَ سک منیت کہ انچیں گرانیں اڑ کہ پہ تہنا سرجنگ ءَ ہچبر گیشینگ نہ بوتگ انت، من جست ءُ پسوی دیوان ءَ پہ جوانیں رنگے ءَ پہ آسانی ءُ سرجمی گیشینگ بنت۔ میرگند گوشیت، جست وت جواب ءِ جند ءَ ءُ وس ءُ وت پسو ءِ جند ءَ تئی دست ءَ دنت۔ ایشی ءِ بارہ ءَ نزاناں تو چے گوش ئے؟ میرگند ءَ چہ وشی ءَ یکبرے بچکند ات ءُ پہ وشی ءُ ہدوناکی، بلے مدان مدان ءَ ہمے گپی پدا ونت۔ چہ روچ ءِ بنگیج بیگ ءَ ساری تلاریں ارادہ ءِ بند کہ پہ کس ءَ تاوان ءُ بیرانی نیارے۔ آئی ءِ ہمراہ ءَ پدا وتی سر سرینت ءُ دستی وتی دیما ترینت ءُ پدا وتی گونڈیں ریشی مرز اتنت ءُ پہ دگہ گپانی گوش۔ پہ وتی تہاریں زندمانی ءِ راہ ءَ پہ روژنائی ءِ شوہاز ءَ چہ شپ ءَ جوانتریں اوست نیست۔ چہ اے گپ ءِ وانگ ءَ رند میرگند ءَ وتی سر چست کرت ءُ وتی ہمراہی چارت۔ دیستی کہ انچوش بے توار ءَ نشتگ کہ گوش ئے زاناں یک مزنیں گمے ءَ کپتگ۔ بلے آ پہ وتی ہمراہ ءِ اے رند ءِ بے تواری ءَ ہچ دلگیر نہ ات ءُ ناں کہ لوٹت ئے کہ چہ آئی ءَ دگہ جستے بہ گیپت، پرچا کہ آ چہ وتی ہمراہ ءِ دیم ءِ آدینک ءُ آئی ءِ زرد ءِ باندانی ترپوکیں شہم ءَ گندگ ءَ ات کہ آئی ءَ وتی ہمراہ باز برا اے رنگیں جاور ءَ دیستگ۔ میرگند ءَ زانت کہ آئی ءِ ہمراہ ہنوں ماں کجام بے گوازیں زر ءَ ہوژناگ ءَ انت ءُ نہ لوٹت ئے کہ آئی ءَ پدا دگہ تیاب کرے ءَ پہ بے مرادی لیپگ بہ کنت۔ پمیشکا آہستہ آہستہ چہ وتی جاگہ ءَ پاد اتک ءُ پہ بے تواری چہ دپ لوگی کوٹی ءَ در اتک۔ ہمے کوٹی ءِ دپ ءِ برزیں ڈیکی ءِ سرا اوشتات ءُ شپ ءِ تہاریں امبازاں وتی دستی انچوش پشانتنت کہ گوش ئے زاناں گلائیشے کنت۔ چہ کمے مامانگی ءَ رند ایر کپت ءُ چہ شہربند ءِ مزن ڈک ءَ در اتک۔ چہ شپ ءِ نیما گوستگ ات، بلکیں بگوش ئے کہ سیمی پاس ءِ گڈسر ءُ چارمی پاس ءِ بنگیج دوچار کپتگ اتنت۔ آئی ءَ ماں وتی دل ءَ گوشت، انسرتگ ءُ بے ترک ءُ تواریں شپ گوں پلتگیں گوپش ءَ چتوریں ترہینوکے۔ میرگند ءَ ڈک ءِ دپ پچ کت ءُ ڈیکی ءِ دیم ءَ اتک ءُ اوشتات۔ آئی ءِ ہمراہ ہم چہ کوٹی ءِ تہا در اتک ءُ ڈن ءَ ڈیکی ءِ سرا پچیں تگرد ءِ سرا دل بالاد ءَ واب ات۔ تو گوش ئے زاناں ایشی ءَ وتا شپ ءِ میار جلیں امبازاں داتگ ات۔ میرگند یک شریں دمانے ہمدا ڈیکی ءِ بنا اوشتات ءُ وتی ہمراہی چہ سرا داں کہ پاداں چارت کہ اے دمان ءَ بے کہ ساہ ءَ چہ دگہ ہر چیز گہ ءُ بے پرواہ ات۔ پہ بے برمش ءُ چڑکئی ڈیکی ءَ سر کپت۔ ڈیکی ءِ پدگی ءِ یک یلہیں سنگے ءَ گڑکگ جت کہ آئی ءَ سک بد اتک۔ بلے آئی ءِ ہمراہ چہ واب ءَ نہ گڑت کہ آئی ءِ بد برگ ءِ مستریں نیمون ات۔ میرگند دیم پہ وتی گندلاں شت۔ چارپادگی ءِ سرا چراگ ءِ زردیں روژنائی ءَ ہما دپتر انگت ہم ہما رنگ ءَ پچ ءُ ایر ات۔ آئی ءَ چراگ ءِ وٹ کمے ترینت کہ برزتر بہ بیت، بلے دیستی کہ تیلی کٹ اتگ انت۔ پمیشکا ہمے زردین ءُ نزور ءُ مرمرانکیں روژنائی ءَ ہمے تاکدیمی گشتی ونت ءُ وتا واب ءِ میاری کرت۔ سباہ ءَ چمی پچ بوتنت، بام ءَ داتگ ات ءُ آئی ءِ ہمراہ ہم چہ واب ءَ پاد اتکگ ءُ نشتگ ات کہ ہر دوئیناں گوش ئے زاناں تلاریں ارادہے بستگ ات کہ پہ کس ءَ بیرانی یے نیارنت۔ بلے میرگند ءِ جند گوشئے زاناں چہ اے گپ ءَ بے ترانگ ات کہ آئی ءَ شپ ءِ دومی بہر ءِ بنگیج ءَ پیسر ناں، بلکیں سیمی بہر ءِ گڈسراں وت ءَ واب ءِ لیلواں داتگ ات۔ آئی ءِ ہمراہ ءَ ہم ہمے گپ ءِ سما ات کہ دوشی یک اناگہ ءَ چتور آئی یلہ داتگ ءُ شتگ ات۔ بلے ننکہ آئی ءِ جند ءَ اے باروا گپے جت ءُ نیکہ ایشی ءَ دگہ جستے کرت کہ چہ ایشی ءَ زانگ بیت کہ اے دوئیں سنگت یا دوست یا کہ ہم دیوان چہ یک ءُ دگر ءَ پہ جوانی زانتکار انت کہ ہر دوئینانی روچ گوں یکیں مراد، ارادہ ءُ واہگاں بنگیج بوتگ کہ ہر کسی روچ گوں ہمے رنگیں بے کچہیں دلپاکیں ءُ نیکیں ارادہاں بنگیج بات۔ درد انت کہ ہچوں نہ گوشت۔ روچ ءَ گور بستگ ات۔ مرچی کمیں کمیں گرم ہم وتی بانزلاں سرینگ ءَ ات۔ میرگند بازار ءَ جہلاد بوت۔ مادن ءِ کرا گران ءَ یک برے دیم پہ رودرتک ءَ رہادگ بوت۔ پدا راستی دست ءَ ترت ءُ چہ نوک بستگیں جاگہے ءِ دیما گوزان ءَ دانکہ کشے راہ ءَ دیم پہ سویل ءَ شت۔ گڈسرا چپی دست ءَ ترت ءُ پدا آئی ءِ دیم رودرتک ءَ ات۔ چہ مردمان ءُ گاڑیاں گیشینان ءَ وت ءَ پہ کریہانی اوشتجاہ بزاں ٹیکسی اسٹینڈ ءَ رسینت ئے۔ یک کریہی گاڑی یے تہا کہ چہ درستاں دیما ات ءُ ہمیشی ءِ اوکین ات، نشت۔ گوں آئی ءِ نندگ ءَ دگہ دو مردم ہم اتک۔ انگت ہم دگہ دو مردم ءِ راہچاری ات کہ پنچ مردم لوٹیت۔ اناگہ یک مردینے گوں یک جنیں آدمی اتک۔ گوں ایشانی آیگ ءَ یک مردینے چہ پشتی منجاہ ءَ پاد اتک ءُ دیم ءَ میرگند ءِ کش ءَ نشت۔ میرگند ءَ چوش دلگوش ات کہ اے مرد ءَ دراجیں پشکے گورا انت، گترہ ءُ ہگالی ہم سرا انت، بلے دپ ءُ سنٹاں تازی نہ ات۔ میرگند ءِ کش ءَ نندگ ءَ رند چہ میرگند ءَ جستی کت، تو بلوچستان ءِ مردم ئے؟ بلے ایشی ءَ وتی جست ءِ پسو وت دات ءُ گوشت، چہ شمئے پوشاکاں من زاناں کہ شما بلوچستان ءِ مردم ئے، انچوش نہ انت؟ میرگند ءَ دگہ ہچ نہ گوشت، بلے آئی ءِ پسو ءَ وتی سری سرینت۔ اے مرد ماں ہندی زبان ءَ گپ جنگ ءَ ات، بلے ایشی ءِ ہندی ماں پنجابی ءَ سندھی ءُ سرائیکی زبانانی گالواراں ات کہ پہ آئی ءِ بن ءُ بیہ ءَ چگلی ات۔ ہمینچکا کریہی ہم رہادگ بوت ءُ چہ اوشتجاہ ءِ پٹ ءَ درآیگ ءِ ہاترا کمے چپ ءَ ترت ءُ مادنیں راہ ءِ ڈامبرانی سنٹ ءَ داشتی کہ دانکہ بارو بہ بیت ءُ آ راہ ءَ بگپت۔ چہ کمے مامانگی ءَ رند یک اناگہ ءَ گاڑی ءِ دیم برز بوت ءُ مادنیں راہ ءَ گوں کمے چپی دست ءَ ترگ ءَ رہادگ بوت۔ داکتر ءُ درمانکار پہ وتی کار ءَ سک زانتکار انت، بلے اگاں وت نادراہ بہ بنت، گڑا وتی درمان دارگ ءَ کرت نہ کن انت۔ باید کہ دگہ داکترے پہ آیاں ہلتے بہ کنت۔ میرگند ءِ دلگوش گوں ڈامبر ءِ سیاہیں راہ ءَ ات کہ آئی ءِ گوشاں اے گپ اناگہ ءَ پترت انت۔ آئی ءَ وتی سر کمے انچوش چنڈینت کہ گوشئے زاناں ہمے گپ آئی ءِ گوشاں پر لچتگ اتنت۔ گاڑی پد ءَ راستی دست ءَ ترت کہ کسانیں باگے آئی ءِ چپی دست ءَ بیت۔ نی مادن تچک تر بوت۔ ہر دو نیمگ ءَ برزیں گاڑیاں ساحل کرتگ ات۔ یک دمانے ءَ رند گاڑی شہرداری ءِ ادارہ ءِ دیم ءَ شگوست۔ نزاناں من ءَ چون انت۔ کمے رند پدا گوشتی، نزاناں من ءَ چون انت۔ من وت ہم نزاناں۔ ہر چنت جہد کناں، بلے ہچ رنگ ءَ منی کار گیگ نہ باں۔ پدا کمے مہتل بوت۔ گاڑی ہم یک چاگردے ءَ رست۔ گلینوک ءَ گاڑی ءِ رواج سست کرت، پرچا کہ چہ چپی دست ءَ یک دگہ گاڑی ہم ہمے چاگرد ءَ پر ترگ ءَ ات۔ گوں آ گاڑی ءِ شگوزگ ءَ گلینوک ءَ راہگیج بدل کرت تاکہ گاڑی پدا وتی رواج ءَ پہ آسانی گپت بکنت۔ گاڑی ءَ سکیں سبکیں ہتی یے وارت، پرچا کہ آئی ءِ گولت بزاں کلچ پہ ترندی یلہ دیگ بوت۔ ایشی ءَ تو گاڑی ءِ کوہنی بگوش یا کہ گلینوک ءِ نابلدی۔ گوں ہمے ہتی ءَ آئی ءِ دست گاڑی ءِ مانڈل بزاں ڈیش بورڈ ءَ شت ءُ آئی ءِ سرا ایریں ماہتاکے زرت ءُ آئی ءِ تاکانی پٹگ ءَ لگت۔ میر گند ءَ آئی ءِ دست دیست کہ ماہتاکے زرت، بلے آئی ءِ جند ءَ چارگ ءَ نہ ات۔ البت چہ تاکانی کپر کپر ءِ توار ءَ آئی ءَ زانت کہ آ ماہتاکے پٹگ ءَ انت۔ اناگہ ءَ آئی ءَ کمیں شہکارت ءُ وتی گپی پدا سندو کرت۔ چونائیگا ہدا ءِ باز مہربانی انت کہ منا ہچ رنگیں دگہ سکی سوری یے نیست، بلے بس منی دل ءِ ہمے یکیں مراد دنیگا چہ من سک دیر انت کہ پہ ہمے مراد ءِ رسگ ءَ من وتی ہر یک چیزے ءِ کولیگ کنگ ءَ اوشتاتگاں۔ میرگند ءَ وہدے کہ دل ءِ مراد ءِ نام اشکت، وتی دل ءَ گوشت کہ باریں اے نہ کٹوکیں امروز ءِ تہا چنت صد ہزار دل پہ ہمے رنگیں بے آسریں مرادانی رسگ ءَ بے تاہیر انت۔ پدا مستریں گپ اش انت کہ چہ ہمے بے مرادیں دلانی واجہاں بازینے ءِ نام ہم دلمراد انت کہ اگاں ایشی ءِ بدل ءَ بے مراد بوتین انت شرتر ات کہ بلکیں نام ءِ چپگاں بیگ پہ آیاں سیت ءِ بن ات۔ نی گاڑی چہ تاماپ بیوریج کارجاہاں گوزان پہ شہر ءِ ادار ٹل بزاں ٹاور ءِ چاگرد ءَ رستگ ات۔ چد ءُ دیم دگہ یک چاگردے کہ گڈیگ انت پشت کپتگ ات ءُ بس۔ گوں ہمے گڈی چاگرد ءِ پر ترگ ءَ گاڑی ءَ نی وتی گور پہ گیگ تچک کرت کہ راہی ہم تچک ات۔ ہر کس سہیگ انت جی ہو، ہر کس سہیگ، ملک ءِ مزن ءُ کسان سہیگ انت، دانکہ سردار ءِ جند ہم سہیگ انت، بلے انگت ہم منی کار شر نہ باں۔ میرگند ءَ وتی دلگوش گوں ایشی ءِ گپاں کرت۔ چونائیگا دیمی نہ ترینت ءُ یک ڈولا مادن ءِ سیاہیں ڈامبرانی وش زیدی ءَ چارگ ءَ ات کہ ماں اے ریگستان ءَ چہ سیاہ مار ءَ شیپ گپتگ ات۔ بلے میرگند ءِ واہگ پہ ایشی ءِ گپانی گوشدارگ ءَ گیشتر بوت۔ ایشی ءِ نیمون آ دمان ءَ وتی ہم نہ زانت۔ اے راستیں گپے کہ واہگ ءِ سرمہار ءَ کس جلت نہ کنت۔ گوں ایشی ءِ اے گپ ءَ میرگند ءِ پیشانی ءِ کرچک بوتک انت، پرچا کہ نی آئی ءَ زانت کہ اے مرد ءِ دود چہ کجا رد انت، بلے انگت ہم ہچی نہ گوشت۔ آئی ءَ ہم گوں من بے ڈولیں واہگے است۔ آ سک وش ءُ رازیگ انت کہ مئے سیر بہ بیت کہ ما ہر دوئینانی دل پہ یک ءُ دگری ءَ تلوسیت، بلے آئی مردم نہ منت۔ اے گپاں جنان ءُ ہمے ماہتاک ءَ پٹان ات۔ میرگند ہم چوش سما ات۔ آ یک ڈول ءَ ہمے ماہتاک ءِ تاکانی لیٹینگ ءَ گلائیش انت کہ گوں آئی ءِ گپ ءِ توار ءَ تاکانی کپر کپر ہم زیریت۔ نی میرگند ءَ وتی چم چہ راہ ءَ ٹگلینت انت ءُ ہمے ماہتاک ءِ چارگ ءَ لگت کہ آئی ءِ دستان ات۔ میرگند ءَ وتی دل ءَ گوشت، اے وانندگے نہ انت، پرچا کہ تاکاں چو ناوانندگیں مردماں پہ نزانتکاریں رنگے ءَ لیٹینگ ءَ انت۔ میرگند ءِ چم چہ ماہتاک ءَ رند پہ آئی ءِ دستاں کپت انت۔ گرد ناکن ءُ پتن ہڈیں لنکک اتنت، بلے چہ بے گوشتی ءَ بڈول اتنت۔ زری ءُ توکی لنککانی دومی بوگانی چہ بکونڈاں برز ڈڈتگ ءُ گکتگیں مرکاں اے گپ پدرا کرت کہ اے مرد درزی ءُ گد دوچے۔ میرگند دنیگا ہمے ہیال ءَ ات کہ آئی ءَ پدا وتی تران سندو کرت۔ منی نام میرگل انت۔ گوں ایشی ءِ اے گپ ءَ نزیک ات کہ میرگند ایشی ءَ باز ترندیں پسوے بدنت، بلے پدا وتا سمائے کپت کہ پرچا اے رنگیں بدیں باہندے من دل ءَ چست بوتگ۔ آئی ءَ وتی نام میرگل گوشتگ ات۔ میرگند ءَ ہمے گپ سک نہ وش بوت کہ ایشی ءِ نام ءَ ہم میر ءِ گال پر انت۔ میرگند ءَ پہ وتی دل ءَ آئی ءِ میری دروگ ءُ وتی راست منت، بلے اے باہند کہ ایشی ءَ بد باہند گوشگ شرتر انت، پہ مزنیں مشکلے چہ وتی سرا دور چنڈت۔ یا کہ چوش بگوش کہ اے دمان ءَ من وتی سسا ءَ ایر برت کہ المی ءَ دگہ یک انچیں روچے ہمے رنگیں گپے ءِ سرا ہمے چیراپیں باہند پدا نزانت کہ چونیں مردمے ءِ زہر پسو ءَ پہ بے تاہیری سہر بیت کہ بے جیڑہ من ایشی ءَ پدا ہما بد باہند ءِ نام ءَ پر کنیں۔ گاڑی نی تچکیں راہ ءَ کپتگ ات ءُ ژمبارگے مان ات ءُ روگ ءَ ات کہ میرگل ءَ وتی گپ ڈک دات انت۔ منی نام میرگلیں، منا درزی ءِ دکانے است انت، منی گورا ہدا ءِ گنج انت، من پہ آرام نشتگاں و دگہ مردم کار کناں۔ پیدائشت باز جوان انت، بلے زر من نزاناں کہ کجا رواں۔ گوں زر ءِ بازی ءَ بے برکتی ءِ گپ ءِ اشکنگ ءَ میر گند ءَ لوٹت کہ چو کہ زانتکاریں دست چارے ءَ آئی ءِ دست ءِ دل ءِ کشکاں بوانیت و ایشی ءِ نیمون ءَ بزانت۔ میرگل ءِ چپی دست ءِ دل پدر ات۔ باز کشکی پر نیست ات، البت دل زانگ و سند ءِ کشک جوان اتنت۔ بہت ءِ کشک سک کسان و گونڈ و نزور ات۔ بلے میرگند راہچار ات کہ کدی آئی ءِ راستی دست ءِ دل ءَ بگندیت، پرچا کہ گوشنت کہ چپی دست کٹم دانیگ انت و راستی دست وتی جند ءِ۔ اناگہ آئی ءَ وتی راستی دست دل انچوش لیٹینت کہ گوشئے زاناں کہ آ پہ ایشی ءِ پیش دارگ ءَ وت ہدوناک انت۔ میرگند ہم باوبکڈ نہ بوت و پہ اشتاپی آئی ءِ راستی دست ءِ دل ءِ کشکی چارتنت۔ بلے آئی ءَ دیست کہ ایشی ءِ اے دست ہم چو کہ چپی دست ءِ مزنیں سیتی ءِ واجہ نہ انت۔ گاڑی ءَ وتی راہ ءِ نیمی برتگ ات۔ نی دومی سرداری کہ آئی ءِ منزل ات، آئی ءِ سیمسراں چو سرپی ٹکریں مجول ءَ شیور گران ات۔ میرگند ءَ پشت ءَ چک جت و چارت، دانکہ پشت ءَ نشتگیں مردم بزگ و بے ترک و توار ءَ انچوش نشتگ انت کہ گوشئے زاناں بے کہ وتی جند ءَ دگہ ہچ سما و زانت اش نیست۔ میرگل ءَ وتی گپ ءِ سستگیں سندل پدا گرنچ دات۔ نزاناں، بلکیں واجہ ہدا ءِ جند چہ من رازیگ نہ انت، بلکیں ہم رازیگ نہ انت۔ چوش ہم بوت کنت کہ من پہ نزانتکاری یا پہ زانتکاری یک انچیں مزنیں ردے وارتگ، گناہے کرتگ، میارے زرتگ، زانت نہ کناں۔ بلکیں مرچی 4 سال انت کہ من ادا آں، 4 سال پیسر من پاکیں مکہ ءِ زیارت ءَ شتگاں۔ آ سالی مزن زیارتے بوتگ۔ دنیگا ہم منی زیارت سرجم ءَ حقبند انت۔ ہچ رنگیں کچہے مانی نیست۔ میرگند ءَ زانت کہ آئی ءِ مراد چی ات۔ بزاں آئی ءَ چہ مکہ ءِ زیارت ءَ رند ہچ رنگیں چوشیں گناہکاری نہ کرتگ کہ زیارت ءَ پولنگ بکنت۔ من انگت ہم نزاناں کہ من ءَ چون انت، بلے پہ اے گپ ءَ من سک پدرداں کہ پیشترا کہ من ءَ زر باز است ات کہ ہر کس گوں من دوست ات و انگت ہم گوں من دوستر و نزیکتر بیگ ءِ جہد ءَ اتنت۔ جی ہو، پیسرا من ءَ زر گیشتر بوتگ و من چہ انیگا سیر و آبادتر بوتگاں۔ منی روچاں چہ ہمے نگیگیں جاور ءِ آسرا من کمے دستاں ہشکتراں۔ ایشی ءِ نیمون ءَ ہم من شر زاناں کہ منی دل پہ کار ءَ زبر پر نہ انت، پمیشکا منی پیدائش ہم کم ترتگ۔ بلے پدا ہم پہ من ءَ سک باز انت۔ منی بندریں پدردی اش ہم نہ انت، بلکیں من پدردتراں پہ اے گپ ءَ کہ ہمے مردم کہ آ وہدی منی چاگرد ءِ کولیگ بوتگ انت، مرچی وت ءَ چہ من دور دار انت۔ ابید چہ ایشی ءَ آ منی جاور ءَ پہ وت یک گنجے زان انت کہ ہرچ رنگ ءَ کہ لوٹ انت، منی تاوان و بیرانی ءَ گیشتر کن انت۔ میرگل کمے بے توار بوت۔ تو گوشئے زاناں نوکیں شہگپے ءِ شوہاز ءَ انت یا کہ وتی شنگ و شانگیں سسا ءِ جم کنگ ءِ جہد ءَ انت۔ گوں شاہکارگی ءَ وتی گپے پدا پد جت۔ ہئو، چہ دگراں و چہ من چوش گلگدار نیاں، بلے ہمے مردم کہ منی جند ءِ گورا کارا انت، ہمیشاں ہم پہ چیر و اندری پہ وتی کمیں نپا منی مستریں تاوانی ءِ پرواہ نہ کت و انگت ہم ہمے رہبند ءَ رہادگ انت۔ زاناں ہدا ءِ جند ءِ رضا ہمیش انت کہ آئی ءِ رضا ءِ دیما کس وتی سرا تاب دات نہ کنت۔ ہر دوئیں نیمگاں ریک ءِ دریا ات و گاڑی مادن ءِ تلاریں تچک و لسہیں راہ ءَ شپور گران ات۔ چہ گاڑی ءِ کش دریگ ءَ گوات ءِ ترندیں کولے پہ ترندی پترت، پرچا کہ ہمدا گاڑی ءَ پہ مادن ءِ مزنیں نیم گردیں کوبے ءَ نیم تاب کرت۔ میرگند ءِ شنگیں مید گوات ءِ ہمے کول ءَ شنگتر کرتنت و آئی ءَ گوں لنککاں رست و پہ ادارکے کمے واپینتنت۔ بلے نی میرگند ءَ وتی گپ دوستیں ہمراہ ءِ دیم ءِ چارگ ءَ وتی چک ترینت۔ بارگ و لاگر دیمیں مردمے ات۔ چہ دیم ءِ حساب ءَ پونزی مستر ات۔ دنتانی ہم کسان اتنت۔ دپی پراہ و لنٹی بز اتنت۔ آئی ءَ وتی گپانی رندگیری پدا درائینت۔ من باولپور ءِ مردماں۔ اے گال آئی ءَ انچوش گوشتنت کہ گوشے زاناں یک مزنیں چیر و اندریں گپے سہرا کنگا انت کہ پہ میر گند ءَ آئی ءِ ہما شک ءِ راست بیگ ات۔ منی پت و مردم درست وش و جوڑ و سلامت انت و منا سک لوٹ انت، بلے من نزاناں منا چون انت کہ منی دل پہ آنگر ءِ روگا سک بہ و بکڑ انت۔ دیم ءَ آیوکیں یک گاڑی ءِ کرناہا میر گل ہم گڑینت کہ یک اناگاہ گپی بند کرت، پدا دگہ گاڑی ءِ کرناہا دومی رندا ہم پچ درائینت۔ اے دومی گاڑی چہ پشتا پیداک ات و چپی نیمگا در اتک و چو ایشوکا گوست۔ چہ بازیں گم و گرٹیاں یک دگہ نوکیں نادراہی ءَ ہم منا پوناتگ۔ ہرچ درمان و دارگے کہ کناں، ہچ درد نہ ورنت۔ منا گوشتگ ات اش کہ ذکر و وظیفہ مستریں درمان انت۔ من ہم ہمے گوشتنانی پدا اے کار بنگیج کرت۔ اے گپا من مناں کہ اشانی مز ہم منا رستگ۔ باز برا سکیں مزنیں نادراہ پہ منی دم کرتگیں پٹی آپا وش بوتگ انت۔ ابید چہ ایشی ءَ اگاں یک گاڑی ہراب بوتگ و اوشتاتگ و من وتی دل ءَ گوشتگ کہ اے گاڑی پرچا شر نہ بیت، ہما دمان ءَ شر بوتگ۔ ہمے رنگ ءَ نوکیں گاڑی من وتی دل ءَ گوشتگ کہ اے پرچا ہراب نہ بیت، ہم ہراب بوتگ۔ چد و مستریں مز دگہ چے برسیت؟ میرگند نی پہ دلگوش آئی ءِ گپاں گوش دارگ ءَ ات کہ اے مرد نی ہدا رستگیں مردمانی رنگ ءَ تران ءَ ات۔ حیران ات کہ ایشی ءَ ہدا رستگیں مردمے بہ منیت یا کہ کماندار عزمی ءِ مٹی بہ کنت۔ میرگند یک برے کماندار عزمی ءِ ترانگ ءَ کپت کہ آئی ءَ ہر وہدی کہ چشیں گپ جتگ ات، گڑا مردمی نہ چارتگ ات، گوں تو گپ ءَ ات، بلے دیمی گوں دیوال ءَ یا لوگ ءِ لاپداران ات۔ اے میرگل ہم ہمے رنگ ءَ ات کہ چمی گوں مہتاک ءَ سک اتنت و گپ جنگ ءَ ات گوں میرگند ءَ۔ تو گوشئے زاناں کہ اے سرجمیں گپ ہمے مہتاک ءِ دیما نبشتگ انت کہ آ وانگ ءَ انت اش۔ بلے من حیران آں دانکہ ہمے وردانی وانگ زرتگ، دگہ ہر چیزے کہ من لوٹتگ، من ءَ رستگ، بلے ہمے یکیں واہگ منی دست ءَ مرینگ نہ بوتگ۔ اے چہ من ءَ زوراکتر انت و من چوش ہم گوشاں کہ چہ ہمے ورداں ہم زوراکتر انت۔ گوں واہگ ءِ نام ءِ اشکنگ ءَ میرگند ءَ بے تواریں بچکندگے جت و وتی دل ءَ گوشتی، اے ہم شریں گنوکے کہ بے آسریں چیزے ءِ آسر ءِ شوہاز ءَ سرجنان انت۔ چوش نہ زانت کہ ایشی ءِ آسر بے کہ بیگواہی ءَ دگہ ہچ نہ انت۔ من ورد وانگ انگت ہم گیشتر کت کہ بلکیں منی بے درمانیں درد ءِ درمان بوت بہ کنت، بلے من چاراں کہ من روچ پہ روچ نزورتر بیاناں و گڈسرا انچوش بوتاں کہ ہچ رنگ ءَ ونت نہ کرت۔ ہر وہد کہ وانگ ءِ ارادہ کرتگ ات، یک انچیں تپ و سردردے ءَ منا مان ترینتگ ات کہ من ہچگی نہ بوتگ اتاں۔ یا کہ اگاں پہ جانوشی ورد وانگ بنگیج کرتگ ات، گڑا بزاں یک انچیں ناگت و زوراکیں وابے منی سر و بہتاں کپتگ ات کہ ایشی ءِ دیما من پہکا بے وس بوتگ اتاں۔ اے گپ ءَ من ہم چیر نہ دیاں و آ ہم چیر نہ دنت کہ مارا ہر دوئیناں گوں یک و دگرا بے کچہیں واہگے است کہ آئی ءَ پہ ہرچ رنگیں رہبندے ءَ ایشی ءِ سرجم کنگ ءَ لانک بستگ۔ بلے من نہ لوٹاں کہ مئے اے راستیں واہگ ءِ سر پہ بے رہبندیاں بہ کپیت۔ پمیشکا من آئی ءَ گوشتگ کہ اگاں منی ساہ ہم درائینت کہ پہ بد و ردی ہچبر اے منزل ءَ نہ بوجاں و چشیں پاکیں واہگ ءَ پولنگ ءَ نہ جناں۔ میرگند ءَ پہ اے مرد ءَ سک بزگ بوت کہ چشیں سسائے مردم یا کہ پہ گنوکی ءَ سرا کشیت کہ اے واجکار ءَ ہم گوری جتگ ات و یا کہ پہ وتکوشی ءَ۔ میرگند ءِ گڈی گپ تنیگا زرد ءِ نازرکیں گروگان ات کہ میرگل ءَ چست ءَ درائینت۔ برے برے بے مرادیں دلوں پنت انت کہ چہ اے زندمانی ءَ وتا بزہیناں۔ شرتر انت کہ وتا دریا ءِ لاڑجنیں گورمانی میار بکناں۔ زہر درمانی بران و تہلیں زند ءَ بشکلیناں۔ یا کہ گاڑی ءِ دیما وتا دور بدیاں و آئی ءِ پرگاں ہونین بکناں۔ بلے پدا ہما گپ دیما کیت کہ یک گناہیں کارے بیت کہ من چہ اے رنگیں کاراں وتا باز دور داراں۔ میرگند ءَ نی زانت کہ ایشی ءِ واہگ نی چہ گنوکی و بے ساری ءِ سیمسراں باز دورا نہ انت۔ بلے اے مرد چہ مرگ ءَ سک باز ترسیت و نیمونی ہمیش انت کہ چہ گناہ ءَ وت ءَ پاریزیت۔ میرگند ءَ وتی دل ءِ تہا بے تواریں کہکولے جت، بلے انچوش سمائے کت، گوشئے زاناں ایشی ءِ ہمے دل ءِ بے تواریں کندگ ءَ میرگل کوڑینت۔ اگاں کسے منی توجیل ءَ پہ درمان ءُ دارگ یا کہ پہ چٹ ءُ تاہید ہرچ رنگے ءَ کہ بہ کنت، من پہ ملیں تاوان ءَ اوشتاتگاں۔ میرگند ءَ زانت کہ اے مرد پہ دل برابر ٹک کپتگ ءُ اے رنگیں مردم ءِ پلگ باز آسانیں کارے۔ یک برے میرگند ءِ سرا ہم بدزردی ءَ مان شانت، پرچا کہ اے بدزردی مردم ءِ بندریں ہمراہ انت۔ اگاں میرگند ءَ وتی بدزردی لگتمال مہ کرتیں، پہ آسانی اے مردی مزنیں تاوانے ءَ دور داتگ ات۔ گاڑی ءِ رشت نی کم بیان ات کہ پد ماں پد دو مزنیں چاگرداں ترت ءُ شہرداری ءِ حد ءَ پترت ءُ دمانی ءَ رند مزنیں کرگ ءِ ساہگ ءِ ساہیل داشتیں۔ میرگند ایر کپت، وتی باڑہ ءِ کلداری پہ گلینوک ءَ شہارت۔ چمے میرگلی ہم چارت کہ گوں پرہوست ءُ امیتداریں چماں ایشی ءَ چارگ ءَ ات، بلے میرگند ءَ ہچ نہ گوشت ءُ دیم پہ شہرداری ءِ ادارہ ءَ راہ گپت۔ البت میرگند پہ اے گپ ءَ سک حیران ات کہ میرگل چونیں مردمے ات کہ بے پیشگال ءَ اینچکیں مزنیں وانگی کٹینت ئے۔ بلے مستریں درد اش ات کہ میرگند ءَ اے مرد ءِ گپانی پسو ءَ یک گالے ہم چہ زبان ءَ در نہ۔ میرگند پہ وتی منزل ءَ روان ات ءُ چہ آئی ءِ دپ ءَ در اتک، درد انت کہ ہچ اوں نہ گوشت۔ History maker Balochi.